مشتاقاں پاک محبت جڑی گیا اور دعاں بت تے ہے رکھنے کی ولی اے دل سنا محبوب
خدا سے نہ الحمد للہ شیخ صاحب مدینہ منورہ کے منہ میں اسے ملاقات کی اور الحمد للہ مدینہ منورہ نظر لگ گیا ہے فقط زمانے میں لگ گیا اور ٹور کتاب حاجی صاحب رحمۃ اللہ علیہ ریاض الجنت کی نکلی تھی روضہ مبارک کے سر پخوا کی نکلی تھی تاسو دومره شمانی چې ماشاءالله سبحان الله منور وای با دا چې سو کې وی الله تعالی در سره یو ځای بوتي سره ان شاء الله ای یا مبارک عالم دې بیت چې اسی زمبلی
Yes.